ناظرین عوامی نیوز میں خبرن جو سلسلو جاری ہے ان وقت اسی تاں کے سوبھوديرو میں خبر ڈیندا ہوں تو سوبھوديرو شہر جے مین گورنمينٽ پرائمري اسڪول ما نامعلوم چورن اسڪول جے کمري جو تالو ٽوڙي بيٽري چورائي ويا اسڪول جے ايف اي استاد گدا حسين ملا ميڊيا وارن کي ٻڌايو تہ گذريل مهيني به ساڳي اسڪول ما ٻه سولر پکا چوري ٿي ويا جيڪو هن وقت تائين نه مليا ان ٻي طرف ٽي او تعليم جي آفيس پڻ مين پرائمري اسڪول جي بلڊنگ ۾ هلندڙ ٽي او آفيس جي ڪلارڪ نذير حسين ملا چيو تہ اسان جو چوڪيدار الڳ آهي جن کا ڈی جو ڈیوٹی ورتی ویندی ہے سوڀوديرو پولیس اطلاع ملن تے جائے واردات جو معائنو کرے واپس ہلی وئی ہے ہتان جی سانیہ وندن ایچ آر پی ایف تالکے صدر اورنگ زیب پیرزادو جنرل سیکرٹری ظہور حسن جامرو پرنسپل فاروق احمد بھاگت بن ایس ایس پی خیرپور کا مطالبہ کہے تو بدامنی جو نوٹس وٹھی تعلیمی درسگاہن میں تھل چوری واپس کرائے شہرن استادن میں بے چینی ختم کرائی وجے بھی صورت میں احتجاج کیا ویندو مزید خبروں اور تفصیلات کے لیے وزٹ کریں ہماری ویب سائٹ www.awaminews.com